وش اتکے مڑاداریں چاروکاں، ہر جاگہ سلامت بات ئے۔ مرچی ما اتکگیں وتی ہما مہناز ءِ اسپتال کہ استیں، ہمائی ءَ کمکے مئے گونڈوے شر نیا، مئے دل مانے کہ ما اشرا ہمدا پیش داریں، پرچا کہ یکے مردمے ہما بے روزگاری ایں و پرائیویٹ اسپتالاں بروئے و یک ہما پوڈر ءِ انجکشن کیت ایں کہ ہما گونڈو ءِ تپ و کلگ ءِ واسطہ جننت، آئی یکے 300، 400 روپی ایں۔ و یکیں کمپان ءِ توکا اگاں یکے پت، یکے مات، یکے جن، یکے چک، انوں ای سیزن ءَ تپ و کلگ کہ بیگی، گڑا پرائیویٹ اسپتال ءَ آرا بازیں خرچہ بی۔ گڑا منی جند ءِ گونڈو، پت، مات شر نیاتاں، ما پرائیویٹ اسپتال ءَ برتاں و بازیں زرے خرچہ کو۔ گڑا نوں آخری ءَ ما چارے نوں چو زرے خرچ کنگ ءَ ما دمبو اے تپ کلگ انچی سیزنے و جاری روگا ایں۔ گڑا ما اتکا وتی مہناز ءِ اسپتال ءَ کہ ما ہمدا کائیں، ادا دوا و درمانی بی تاکہ مئے کوپگ سبک بی، چیزے ادا مر رسی۔ و ما اتکگیں ادا مہناز ءِ اسپتال ءَ، ادا تنہا علیم صاحب نشتہ ڈیوٹی دیگا ایں گوں وتی یک دو سنگت ءَ کہ آ ہر ٹائم ہمدا موجود ایں۔ باقی نہ ادا دگہ شہمیں ڈاکٹرے است، نہ کہ سہولتے است و نہ کہ پہ علاج کنگ ءِ واسطہ دگہ ادا جوانیں درمان و سوچن و یعنی کہ گولی استیں۔ گوں دزبندی ایں ظہور صاحب ءَ، ظہور بلیدئی صاحب ءَ، آئی ءِ حلقہ ایں، آئی ءِ لوگ ایں۔ و کم از کم مارا شہمیں ڈاکٹرے و اسپتالے بدن کہ ما وتی چکے یا کہ ماتے یا کہ پتے علاج کت بکنیں۔ اگہ بلاہیں علاج نہ بی، کم از کم یک تپے و کلگی علاج مئے وتی علاقہ، وتی اسپتال توکا باید مفت کنگ بہ بی۔ دومی گپ اش انت کہ مئے علاقہ یک مزنیں علاقہ اے، مہناز، مہناز ءِ توکا ریکو ایں کہ مہناز ءَ گوں نزیکی کن، الندور ایں گوں مہناز ءَ نزیکی کن، و سلو ایں گوں مہناز ءَ نزیکی کن۔ اے یک بلاہیں ایریا اے۔ باید مئے اسپتال ءَ یک لیڈی ڈاکٹر جوانیں بدیاں، تاکہ مئے ہما مات گوہار آہاں کہ ضرورت بی، تکلیف مہ بنت، دوریں جاگہے ءَ مرواں۔ و دگہ یک MBBS ڈاکٹرے مارا جوانیں بدیاں۔ و مئے گونڈوانی واسطہ، چکانی واسطہ ہم ڈاکٹرے بایدیں مارا اے اسپتال ءِ توکا بدیاں، پرچا کہ یک مزنیں اسپتالے، مزنیں بلڈنگے شما گندگا ئے، انچو کہ ایشی ءِ توکا ما شمارا پیش داراں کہ چچو توکا تک کوکلائیں سہولت نے۔ منا امید انت کہ اے گپاں شما دیما شنگ کنے و ایشی سرا عمل کنے، پرچا کہ ما کسی ذات ءِ خلافا اے ویڈیو جوڑ کنگا نیاں۔ اسپتالے منی علاقہ ءِ توکا ایں، بلڈنگ جوڑ بوتا، آ برزا چہ فنکشنل ایں، اوکے ایں، بلے ادا منا آ سہولت رسگا نیاں، ادا ما وتی چکاں علاج کت کنگا نیاں۔ ما مجبوراں کہ یک آواز چست بکنن و دیما بیارن، بوت کن کہ اے آوازاں گوش بدارن تو مئے سرا بزگ بکنن مارا، تاکہ یک و دو شریں جوانیں ڈاکٹر بدیاں تو شریں میڈیسن بدیاں۔ سیکورٹی ہم شپا ادا نے۔ و ادا انسداد منشیات کمیٹی ءِ ہما دور کہ بوتگا، مردماں وتی مدد ءَ چہ وت سرا سولر مان کتگا، پنکھا مان کتگا، گڑا شپی ءَ اتکا دزی ءَ جتا، پنکھا بھی برتگاں و سولر بھی پروشتگاں۔ و ادا ہمک شپ اے اسپتال ءِ توکا دزی بوگا ایں۔ اگہ سیکورٹی پوسٹ ایشی توکا، برائے مہربانی ایشرا ڈیوٹی بگرے۔ اگاں سیکورٹی نے، تنیگی پوسٹ نہ ایں، بایدیں یک مردمے پوسٹ بکناں، ہمدا ڈیوٹی بدیاں۔ پرچا کہ آ کہ پوسٹ بی ادا لازم شپا ادا ڈیوٹی داں۔ وہدے کہ ڈیوٹی داں، ادا ہما میڈیسن برگ نہ باں، دروازگ پروشگ نہ باں۔ ادا سولرے کہ یکے چندہ کتگ کہ مان کتا یک پنکھا، آ ہم برگ نہ بی۔ امید ایں کہ شما ایشانی سرا عمل کنے و ظہور صاحب، خاص کر ما ظہور صاحب ءَ ہمے چیزاں گوشگا ہاں کہ ایشانی سرا عمل بکن کہ مرچی باندا علاقہ ءِ یک جوانیں نمائندہ ئے و علاقہ ءِ واسطہ شریں واہگ داری و ما نشاندہی کنگا ایں، ظہور صاحب ءَ را پیش دارگا ایں۔ بایدیں ایشانی سرا ظہور صاحب جوانیں وڑے ایکشن بزورت و ایشانی سرا عمل بکن۔